خذ القناعة من الدنيا وارضى بها، واجعل منها نصيبك راحة البدن. خويا انت خسران يل بالعشرة خانت خانت خانت، وخسران بحياة اللي تكبر، ولا خسران انت يا غرتك دنياك، وعلى كلمة شلونك تتحسر. ولك مرة يا عم الدنيا نوب حلو نوب مرة، وصديق اللي مرك دوم مرة مرة، وبالك لا تعابي ميمي تعابيه بردي.